عشق امام جنهن دا هووي. عشق امام جنهن دا هووي. او عشق امام جنهن دا هووي. اهو اور امام نون ڪيا ڄاڻي. عشق امام جنهن دا هووي. اهو اور امام نون ڪيا ڄاڻي. اهو راهه حقيقي نه ڀل سگهدا. هووي سوليا وچ گهاڻي. جا ڪوئي لک دليلان ڏيوي قصي کول پراڻي. هو جيڪو مانجهي من وچ يار مليا سو طرف نه ٻئي ڪنهن تاڻي. مين عشق the دين دا درس پڙهيم او مين عشق the دين دا درس پڙهيم ٻيا درس پڙهان ته ڪافر ٿيان. ڏي حسن تجلي تاب ميڪون بي تاب سڙان ته ڪافر ٿيان. جنهن راهه اتي ميڪون يار ملي ٻي راهه لڙان ته ڪافر ٿيان. هو اي عشق فريد جي سر منگي مين مک موڙان ته ڪافر ٿيان. هو ظلمات اندر پاجها تاسڪ سر دا سانگا ڇوڙ ڏيندي ڪي بحر عميق دی موج وچون جهاز جسم دا ٻوڙ ڏيندي ڪي ڪاڻ معشوقان مشرڪ هوندي ڪي دين دي دفتر لوڙ ڏيندي ڪي ڪاڻ معشوقان مشرڪ هوندي ڪي دين دي دفتر لوڙ ڏيندي هو علي محمد ڪي سيس ڪٽا ول يار دي قدمين جوڙ ڏيندي. ڪيون ڀڄدئين يار حقيقت تون. ڪيون ڀڄدئين يار حقيقت تون. سج کاري هيٺ نه لڪ سگهدا. دستور جيڪو ميڏي يار والا. تيڏي داٻي دڙڪي نه رڪ سگهدا. تيڏي ناقص علم عقل دي وچ. اهو قصا نه مانجهي مڪ سگهدا. هو جهڙا جهڪيا يار ڪون سامني هو. اهو ٻي جا مول نه جهڪ سگهدا. مرشد او هوي جهڙا صحيح حرام کواوي. او مرشد او هوي جهڙا صحيح حرام کواوي. انڌيري the وچ ٻالي ڏيئا روشن ڪر ڏکلاوي. ورد وظيفا ڏسي ٿوڙا. تي مغز نه کپاوي. هو آکي بليان مرشد او هوي جهڙا اڳ دا ذمه چاوي پار پڄاوي. جت وڃي زاهد اڙيو آزاد ات آهيون اسين جيڪي پڙهي هو پاڻ ٿو استاد ات آهيون اسين زاهد پري جنهن پار ڏي تنهن پار جا اسين پاتڻي. هو منهن مٿو موٽيو پٽي خوش شاد ات آهيون اسين. هو داد ٿو جنهن کان گهري ات داد گر دائم اسين. بي سمجهه ڄاڻي ڪين ڪين امداد ات آهيون اسين. جي پڙهي ۽ پيو پڙهائي ته به اڃا منزل پري. پيچ پائي تان پسي عين سواد ات آهيون اسين. منهن پائي محبوب ۾ تون حق اهو اعجاز چئو. او جت لوڪ بربادي ڏٺي. ير آباد ات آهيون اسين. دل ۾ بغض اور پيٽ ۾ حرام او دل ۾ بغض اور پيٽ ۾ حرام اور چڪر پي چڪر هين اري دل ۾ بغض اور پيٽ ۾ حرام اور چڪر پي چڪر هين او ڪعبه خود چڪر ۾ هي ڪي يه لوگ ڪس چڪر ۾ هين. ملتا نهين خدا انسان ڪي بغير. حاصل نه هوگي معرفت عرفان ڪي بغير. اس عشق ڪي نماز ڪي ديگر اصول هين. عاشق نماز پڙهتي هين آذان ڪي بغير. ارض و سما ڪي بيچ مين محور ضرور هين. اري چلتي نهين حڪومتين سلطان ڪي بغير. يه بات اهل عشق ڪي مڪتب سي پوڇيي. एक और भी कुरान है इस कुरान के बगैर। ये बात। हाँ सरकार, हक़ीक़त में मां ख़ुदि क़ुरान शरीफ़ पढ़ियल आहियां। क़ुरान शरीफ़ में फरमायल आहे फहल मिन मुज़क्किर, ए रसूल तो लाइ असां क़ुरान खे आसान कयो आहे, पर हक़ीक़त सम्झो, छो जो मां पाण क़ुरान शरीफ़ पढ़ियल आहियां, क़ुरान खे एतिरो ॾुखियो कयो वियो आहे, एतिरो दुश्वार कयो वियो आहे। हक़ीक़त में ॾिसो, हींअर क़ुरान शरीफ़ त पाक आहे, पर हिन क़ुरान खे असां मुसलमाननि फितने जी जड़ बणाए छॾियो आहे। देवबंदी वटि वञूं था, उहो बि क़ुरान शरीफ़ ते हथु रखी चए थो त बाबा क़ुरान ई थो फरमाए। बरेलवी वटि वञूं था, चए थो क़ुरान शरीफ़ ई थो फरमाए। कंहिं फ़िक़्ह जाफ़रिया वटि वञूं था, चए थो बाबा क़ुरान शरीफ़ ई फरमाए थो। माण्हू वीचारा केॾां वञनि, इंसान मुंझी पिया आहिनि। इरशाद आहे, हिकिड़ो अहिड़ो क़ुरान आहे जेको क़ुरान शरीफ़ में फरमायल आहे, सूरत बकर जूं सिटूं आहिनि, वअतसिमू बिहब्लिल्लाहि जमीउन वला तफ़रकू, वअतसिमू बिहब्लिल्लाहि जमीउन वला तफ़रकू। मुंहिंजी रसीअ खे मज़बूती सां पकड़ियो, पाण में तफ़रको न कयो, फ़िरका न ठाहियो। पर असां मुसलमाननि जो अलाह हिकु आहे, पैगंबर हिकु आहे, दीन हिकु आहे, किताब हिकु आहे, पर असां में एतिरा फ़िरका आहिनि जो हिक ॿिए खे काफ़र था सॾियूं, हिक ॿिए सां खाइणु पसंदि नथा कयूं, हिक ॿिए जे मस्जिदनि में निमाज़ पढ़ूं था, उहे मस्जिदूं धुआरियूं थियूं वञनि। इहो त असांजो दीन कोन्हे। हाणे उहो कहिड़ो दीन आहे जेको अलाह साईं फरमाए थो वअतसिमू बिहब्लिल्लाहि जमीउन वला तफ़रकू, जंहिंमें तफ़रको कोन्हे, फ़िरकेबंदी कान्हे, उहो आहे हक़ीक़त जो दीन। मसलन मां ही साईं चूलाराम जो जेको आश्रम आहे, दरगाह आहे, मां मुसलमान आहियां, मूं बि हिन खे ॾिठो आहे, को ईसाई बि हिन महफ़िल में अची सघे थो, उन बि हिन जॻह खे ॾिठो, हिंदू बि हिन जॻह खे ॾिठो, कंहिं यहूदी बि हिन जॻह खे ॾिठो। पोइ जिथे बि पाण में गॾु थींदा, जॾहिं साईं चूलाराम, संत चूलाराम जी दरगाह या उन जे आश्रम जो ज़िक्र थींदो, त मुंहिंजे ख़्याल में सभिनी में को बि तज़ाद न हूंदो, छो जो उन्हनि हक़ीक़त ॾिठी आहे। जेका मुसलमान ॻाल्हि कंदो त बाबा हीअं ॿ टे माण्हू ठहियल आहिनि, ईअं साईं जी जेका समाधि हेठि आहे, अहिड़े हिसाब सां जेको हीउ नक्शो आहे उहो मुसलमान बि ॿुधाईंदो, हिंदू बि ॿुधाईंदो, यहूदी बि ॿुधाईंदो, ईसाई बि ॿुधाईंदो। इहा आहे हक़ीक़त। हाणे उन्हनि हक़ीक़त उन्हनि अलाह वारनि दरवेशनि ॾिठी आहे, जिन में तफ़रको कोन्हे। भगत कबीर ॻाल्हि करे थो, लतीफ़ बि उहा ई ॻाल्हि करे थो, मौलाना रूमी बि उहा ई ॻाल्हि थो करे, सचर साईं बि उहा ई ॻाल्हि थो करे, साईं एजाज़ साईं बि उहा ई ॻाल्हि थो करे, जानण फ़क़ीर बि उहा ई ॻाल्हि थो करे। तव्हां फ़क़ीरनि सूफ़ियुनि जे कलाम में तज़ाद न ॾिसंदो। इहो आहे वअतसिमू बिहब्लिल्लाहि जमीउन वला तफ़रकू। ये बात अहले इश्क के मकतब से पूछिए, एक और भी कुरान है इस कुरान के बगैर। ये बात तेरी समझ में वाइज न आएगी, ये बात तेरी समझ में वाइज न आएगी। ओ कामिल ईमान होता है ईमान के बगैर। अरे संगीत सुनकर ज्ञान नहीं मिलता, संगीत सुनकर ज्ञान नहीं मिलता, मंदिर जाकर भगवान नहीं मिलता। संगीत सुनकर ज्ञान नहीं मिलता, मंदिर जाकर भगवान नहीं मिलता। अरे पत्थर को लोग इसलिए पूजते हैं कि विश्वास के लायक इंसान नहीं मिलता। एक पासे मेरे रहन वहाबी, ओ एक पासे मेरे रहन वहाबी, ते एक पासे देवबंदी, आगे पीछे शिया सुनी किस्मत साडी मंदी, आगे पीछे शिया सुनी ॾाढी फिरका बंदी, विच विचाले साडा कोठा किस्मत साडी मंदी। वो एक महला ते 8 मसीतां बुलिया में कहंदी करां पाबंदी। दारेन में न मापदी दीवानगी मुंहिंजी, मैदान बेपाया पुछे मस्तानगी मुंहिंजी, मुंहिंजे जुनून खे खपे मंज़िल न की मकाम। منهنجي جنون کي کپي منزل نڪي مقام، آ بي قرار بي خود خفقانگي منهنجي. ناصح نصيحتون ڪيون مون کي ته ڪئين مگر، پر آئينه باز عشق کان نادانگي منهنجي. هڪ طرف صنم هجي ۽ ٻئي طرف خدا، سجدو صنم کي ڪندي عرفانگي منهنجي. ديوانه وار ٿي چمان ديوار حرم کي، پر ڏي نه ٿي اجازت خودغانگي منهنجي. جڏهن به حال وجد ۾ مون رقص آ ڪيو، ته وڻٽين لڳا نچڻ ڏسي وجدانگي منهنجي. ساقي به پياري پياري حيرت ۾ پئجي ويو، مستي کي گم ڪري وئي مردانگي منهنجي. اصرار جسم کان ٿيس اعجاز آشنا، هو بيڪار ٿي پو پاڻ کان ير بيگانگي منهنجي. نت نئي نقش بناتي هو مٽا ديتي هو، جاني ڪس جرم تمنا ڪي سزا ديتي هو، ڪڀي ڪنڪر ڪو بنا ديتي هو هيري ڪي ڪني، ڪڀي هيرون ڪو ڀي مٽي مين ملا ديتي هو، زندگي ڪتني هي مردون ڪو عطا ڪي جس ني، وو مسيحا ڀي صليبون پي سجا ديتي هو، خواهش ديد جو ڪر بيٺي سر طور ڪوئي، طور هي برقي تجلي سي جلا ديتي هو، نار نمرود مين. خود ڊلواتي هو اپنا خليل ڦر اسي نار ڪو گلزار بنا ديتي هو چاهي ڪنعان ۾ ڦيڪو ڪڀي ماهي ڪنعان نور يعقوب ڪي آنکون ڪا بجھا ديتي هو ديکي يوسف ڪو مصر ڪي بازارون ۾ آخر ڪار شاهه مصر بنا ديتي هو جذبه مستي ڪي منزل تي پهچتا هي ڪوئي بيٺ ڪر دل ۾ انا الحق ڪي صدا ديتي هو خود هي لگواتي هو ڪفر ڪي فتوي اس پر خود هي منصور ڪو سولي پي چڙها ديتي هو اپني هستي ايڪ روز گواه بيٺتا هي ڪوئي اپني درشن ڪي لگن جس ڪو لگا ديتي هو ڪوئي رانجها جو نڪلي کوج ۾ تيري تم اسي جهنگ ڪي بيلي ۾ رلا ديتي هو جستجو جو ليڪي چلي قيس تمهاري اسي مجنون ڪسي ليليٰ ڪا بنا ديتي هو جوت سسئي ڪي اگر من ۾ تمهاري جاگي اسي تپتي هوئي ٿل ۾ جلا ديتي هو سهني گر تم ڪو مهيوال تصور ڪر لي اسي بکري هوئي لهرون ۾ بها ديتي هو خود جو چاهو تو سر عرش بلا ڪر محبوب هو ايڪ هي رات ۾ معراج ڪرا ديتي هو. اسان ڪل the وحي ڪون من ڇوڙيا تسان اڄ the الھام لئي ڪيا عھدو. اسان غائب تي اعتبار ڪتا تسان حاضر امام لئي ڪيا عھدو. وقت زماني the نسبت نال قانون به بدلي آپ تسان. اسان ڪل the نظام ڪون من ڇوڙيا تسان اڄ دي نظام لئي ڪيا عھدو. تسان آپ عھدو وچ جنت دي غلمان تے حوراں جام ہوسی۔ اسان ڪل دي جام ڪمن ڇوڙيا، تسان اڄ دي جام لئي ڪيا عهدو. ڌي ڪربل دي وچ قيام بپا انصاف عدالت مڪ ڳئي هن۔ اسان ڪل the قيام ڪمن ڇوڙيا، تسان اڄ the قيام لئي ڪيا عهدو. اي مانجهي مرد مجاهد دا اهو شعر سنو انصاف ڪرو. او اسان ڪل دي ڪلام ڪون من ڇوڙيا، تسان اڄ دي ڪلام لکيا. دل پي حيرت ني عجب رنگ جما رکا هي، او اڪ الجهي هوئي تصوير بنا رکا هي، ڪڇ سمجهه مين نهين آتا. ڪي يي چڪر ڪيا هي، کيل ڪيا تم ني ازل سي يي رچا رکا هي، روح ڪو جسم ڪي پنجري ڪا بنا ڪر قيدي اس پي پھر موت ڪا پهرا ڀي بٺا رکا هي، ديکي تدبير ڪي پنڇي ڪو اڙاني تو ني دام تقدير ڀي هر سمت بڇا رکا هي، ڪر ڪي ڪونين مين برسون ڪي آرائش تم ني ختم ڪرني ڪا ڀي منصوبه بنا رکا هي، لامڪاني ڪا بهرحال هي دعويٰ ڀي تمهين ونن اقرب ڪا ڀي پيغام سنا رکا هي، يه برائي وو ڀلائي يه جهنم وو بهشت. اس الٽ ڦير مين فرماؤ تو ڪيا رکا هي، جرم آدم ني ڪيا اور سزا بيٽون ڪو، عدل و انصاف ڪا معيار ڀي ڪيا رکا هي، ديک ڪي دنيا مين انسان ڪو خلافت اپني اڪ تماشا سا زماني مين بنا رکا هي، اپني پهچان ڪي خاطر هي بنايا سب ڪو، هو سب ڪي نظرون سي مگر خود ڪو ڇپا رکا هي. ها سرڪار لطيف سائين سر ڪيڏاري ۾ فرمايو. ته سختي شهادت جي مڙوئي ملهار. سختي شهادت جي مڙوئي ملهار. ذرو ناهي يزيد کي ڪو عشق جو آثار. باقي ڪسڻ جو قرار هيو اصل امامن سين. ڀٽائي يزيد جي باري ۾ فرمايو ته ذرو ناهي يزيد کي ڪو عشق جو آثار. سڀني اوشاقن، الله وارن، درويشن، عارفن عشق کي اوليت ڏني آ. فرمايو اٿن جنهن انسان کي عشق ڪونهي يقين سمجهو ڀٽائي ته ان جي مشاهبت يزيد سان ڏي ٿو جو چئي ٿو ذرو ناهي يزيد کي ڪو عشق جو آثار. هن ڪائنات ۾ جي سائين اعجاز فرمايو جن يار نه ڪيو تن جي ڇا ڪيو. هن دنيا ۽ هن دنيا ۾ تن ٿي ڇا ڪيو جن يار نه ڪيو تن جي ڇا ڪيو. انسان جنهن به انسان کي عشق ناهي. اهو مڪمل انسان ڪونهي. اهڙو ئي ارشاد توهان جي حضور ۾ آخري ڪافي. هو پيالا عشق نه پيتوئي، نه ڪنهن نال پيار ڪيتوئي. هو پيالا عشق نه پيتوئي، نه ڪنهن نال پيار ڪيتوئي. هو وڃايئي عمر اجائي، اهو ڪيا يار ڪيتوئي. هو وڃايئي عمر اجائي، اهو ڪيا يار ڪيتوئي. پيالا عشق نه پيتوئي، نه ڪنهن نال پيار ڪيتوئي. پيالا عشق نه پيتوئي، نه ڪنهن نال پيار ڪيتوئي. وڃايئي عمر اجائي، اهو ڪيا يار ڪيتوئي. هو وڃايئي عمر اجائي، اهو ڪيا يار ڪيتوئي. پيالا. ها بغير درد the انسان ڪوئي انسان نهين، سواء عشق the ايمان ڪوئي ايمان نهين. بغير درد the انسان ڪوئي انسان نهين، سواء عشق the ايمان ڪوئي ايمان نهين. بغير درد the، بغير درد the، هو بغير درد the، بغير درد the انسان ڪوئي انسان نهين، سواء عشق the ايمان ڪوئي ايمان نهين. بغير درد the انسان ڪوئي انسان نهين، سواء عشق the ايمان ڪوئي ايمان نهين، هاء افسوس تنهن تي عشق دا انڪار ڪيتوئي. هاء افسوس تنهن تي عشق دا انڪار ڪيتوئي. هو وڃايئي عمر اجائي اهو. وڃايئي عمر اجائي اهو ڪيا يار. پيالا عشق نه پيتوئي نه ڪنهن نال پيار ڪيتوئي. پيالا عشق نه پيتوئي نه ڪنهن نال پيار ڪيتوئي. وڃايئي عمر اجائي اهو ڪيا يار ڪيتوئي. وڃايئي عمر اجائي اهو ڪيا يار ڪيتوئي. پيالا. آ بس هڪ يار ڪليسا ۽. اڪ مخصوص ڪتوئي دين ڌرم the وچ. بس هڪ يار ڪليسا ۽ حرم the وچ. اڪ مخصوص ڪتوئي دين ڌرم the وچ. بس هڪ يار ڪليسا، بس هڪ يار ڪليسا، هو بس هڪ يار ڪليسا، بس يار ڪليسا ۽ حرم the وچ. اڪ مخصوص ڪتوئي دين ڌرم the وچ. صراط مستقيم ڪون ڪيوين دشوار ڪتوئي. صراط مستقيم ڪيوين دشوار ڪتوئي. حق وڃايئي عمر اجائي اهو ڪيا يار. وڃايئي عمر اجائي اهو ڪيا يار ڪتوئي. پيالا عشق نه پيتوئي نه ڪنهن نال پيار ڪتوئي. پيالا عشق نه پيتوئي نه ڪنهن نال پيار ڪتوئي. آ وڃايئي عمر اجائي اهو ڪيا يار ڪتوئي. وڃايئي عمر اجائي اهو ڪيا يار ڪتوئي. پيالا. سدائين اهو موجود هي. محبوب ميڏا لاء ڪي مانجي محبوب ميڏا مانجي محبوب لاء ڪي سجود هي. حق موجود سدائين اهو موجود هي. پاڪ اسم دا نه ڪو ديدار پاڪ اسم دا نه ڪو ديدار ڪسي وڃائي عمر اجائي اهو ڪيا وڃائي عمر اجائي اهو ڪيا يار ڪسي مانجي محبوب ميڏا لاء ڪي سجود هي. حق موجود سدائين اهو موجود هي. مانجي محبوب مانجي محبوب ميڏا مانجي محبوب ميڏا مانجي محبوب ميڏا لاء ڪي سجود هي. حق موجود سدائين اهو مانجي محبوب ميڏا لاء ڪي سجود هي. حق موجود سدائين اهو موجود هي. اوئي حق پاڪ اسم دا اوئي حق پاڪ اسم دا نه ڪو ديدار ڪتي وڃائي عمر اجائي اهو ڪيا يار ڪتي وڃائي عمر اجائي اهو ڪيا يار ڪتي يارا عشق لاء ڪي سجود هي. حق موجود سدائين اهو موجود هي. مانجي محبوب ميڏا لاء ڪي سجود هي. حق موجود سدائين اهو موجود هي. مانجي محبوب ميڏا مانجي محبوب ميڏا مانجي محبوب ميڏا مانجي محبوب ميڏا لاء ڪي سجود هي. حق موجود سدائين اهو موجود هي. اوئي حق پاڪ اسم دا نه ڪو ديدار ڪتي اوئي حق پاڪ اسم دا نه ڪو ديدار ڪتي وڃائي عمر اجائي اهو ڪيا يار او وڃائي عمر اجائي اهو ڪيا يار ڪتي پيالا عشق نه پيتي پيالا او پيالا پيالا پيالا.